અસલામ વાલેકુમ. વાલેકુમ સલામ. يار هڪڙو ننڍڙو عرض هو، سائين شبير شاهه مون تي گهري ٿو 1000 رپيا، تو مون کي تنگ ڪري هيڏي يا ڪٿان مٽڻ ئي ڪونه ٿو ڏي. هاڻ 990 رپيا ته مون وٽ آهي، 10 رپئي ۾ کٽي پيو آهيان، جيڪڏهن تون مهرباني ڪرين ۽ 10 رپيا ڏين ته منهنجي جان ڇٽي ويندي يار. ها، حاضر، ڪو مسئلو ئي ڪونهي، 10 رپيا آئون ڏيان ٿو. ها، مهرباني. مهرباني. پوء تون ڏئي ويندين 10 رپيا؟ بلڪل، 10 رپيا آئون ڏئي ڇڏيندس. پوء تون ڏيندين به نه؟ ها، ڏئي ڇڏنداسين. پوء تون ڏيندين به نه؟ بابا ها، ڏيندس 10 رپيا. السلام عليڪم. وعليڪم سلام. وي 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 بابا، وي وي وي. ڏي خبر، واپار وڏو به ڪندو آهين يا بس اهو رڳو هڪ هڪڙي ٻڪري وٺندو آهين يا ڪڪڙ وٺندو آهين؟ واپاري تو خبر آهي پاڻ طرح مشهور آهيون، ڪا به شيء ڪونه ڇڏيندا آهيون. ها، پوء هاڻي آئون وڃان پيو ٻئي پاسي. هي ڌڻ سامهون بيٺو آهي نه رڍن جو منهنجو، اهو آهي مون کي وڪڻڻو. گهڻا پئسا ڏيندين؟ ڇا ڳالهه آهي؟ پئسن ۾ ته پاڻ ٺهي وينداسين، پر هي ڌڻ واقعي تنهنجو آهي؟ بابا منهنجو آهي ڌڻ، هي ڇوڪرو پنهنجو ڌراڙ آهي، اهو چاري پيو، اهو توکي ڪاهي ڏيندو؟ پڇين. ابا ڏي خبر، تون ڏيندين يا؟ بابا ها، ڏيان ٿو. پوء هاڻي تون پئسا ٻڌاء گهڻا ڏيندين الائي ڇا، ته مون کي يڪو ڌڻ وڪڻڻو آهي، هڪڙي ٻه ڪونهي وڪڻڻي. بابا ڌڻي تون آهين، تون نالو رک ته پوء اڳتي پاڻ ڳالهايون. پر هاڻي مسئلو ٻين سان ٻيون ڳالهيون. تون سنگت وارو آهين، مون کي ٻڪري، ڪڪڙ ڪا شيء وڪڻڻي هوندي آهي، آئون تو وٽ ايندو آهيان. تون مون کي روپيا 5 لک رپيا ڏجي، باقي وڃي تون ڪماء. ابا ڳالهه ٻڌ نه، ڏس هاڻ آئون به غريب آهيان، منهنجو به اهو گذر آهي. 5 لک ڪونه ٿيندا، 3 لک وٺ، ڪڍ هٿ ڪريون ته سودو اتي ڊن. 3 لک يار، هاڻي تون ڌڻ ته پهرين ڏس، ڌڻ رڍون گهڻيون آهن 3 لک رپيا ۾. اڙي مال جي يار مارڪيٽ به هينئر صفا ڊائون لڳي پئي آهي، مهانگائي لڳي پئي آهي. تون ائين ڪجي ڀلا 4.5 ڏي مون کي ڪا بس. سڄو ڌڻ ڪا بس اڪو. هل 3.5 تي ڊن ڪرينس. 3.5 ۾ وارو ڪونه ٿو کائي نه ڀاء. تون به واپار پيو ڪرين، توکي خبر آهي مال جو هينئر ريٽ ڪٿي چوٽ چڙهيو پيو آهي، گوشت جو گهڻي ڪلو آهي هينئر؟ تون گوشت ۾ ڏئي ويندين تڏهن به تنهنجا 6-7 لک. نقصان ڏس اڳ ۾ ڪڏهن توکان مون ڪا شيء گهٽ ۾ رکي آهي. هل ڀلا سڀ ڳالهيون ڇٽيون، تون مون کي 4 لک ڏي، وڌيڪ ڳالهايون ئي ڪونه. هل وٺ سوٿي وٺ، 4 لک ڏي وٺ. سوٿي نه، مون کي پئسا ڪيش کپن، اصل ۾ مون کي تڪڙ آهي هن ڪري ته آئون ڏيان پيو. يار ڪيش پئسا ته هاڻ آئون اتي جهنگ ۾ ڪونه کڻي ويندس نه، پئسا پيا آهن منهنجي اڪائونٽ ۾. هل پوء اڪائونٽ ۾ موڪلي يار ماري ۾. اڪائونٽ نمبر ٻڌاء تو. اڪائونٽ نمبر لک. هن ۾ موڪل. ويا هليا پئسا وا. مس ئي ڪونه آيو. ها اچي ويو، اچي ويو. پر اچي ويو مهرباني. هاڻي ڌراڙ بيٺو آهي نه، هن کي تون چوندين مال ڪاهي وڃي تو ٻڌندو. بس صحيح آ بابا، تون بي خود ڪر. مهرباني. بابا هل، هي ڌڻ سڄو ڪاهلي ماري وٿاڻي ۾ ٻڌ. ڇو تنهنجي وٿاڻي ۾ ٻڌان؟ همراهه هو مون سان وڪڻي ويو ليا سڄو ڌڻ. تون چيو ها ها آئون ڏيان ٿو. هل هل متان پادر نه کائين، تون به کائيندين هو همراهه به پادر کائيندو. همراهه يار لڳي ٿو ٺڳي ويو آهيان، وڃي ڀڳو اهو. اوئي! اوئي!